Ama nebe. قاوم مين؟ الجواب هذا هو. وجودنا هون مشترك مع بعض، والدعايات الجافة المالها أساس مثل مؤامرة، مثل ما قبل الإدارات اللي كانت تحطها والسلطات اللي كانت تحطها بين الشعب والشعوب الكردي والعربي بوضع الاختلافات بيناتهم، شعب على كذا شعب ثاني. بهالدورات اللي عم تتخرج هذه هي إثبات اليفقة هي بذر أساسي اللي كانت في التاريخ بالتعايش مع بعض. هذه هي أساس. هذه النقطة لازم الكل يعرفها. والنقطة الثانية، صار لكم شهر بالتدريب، فالتدريب لكن دجمن ناج مرة ناكد فهم دجمن يخش ولاتي قدرين وإيوا مصر آخر ما أمي خونا خوش برجين ولاتي خدت فهم خونا خود برجين أدايكا شهيدو شورشگر حوالا زلال حوالی فرهاد حوالی میوان فدای صافی کرد و عربا فدای یپکی یپجی وی ملتی می بندست ایرو دجمن هر چهار ملی دنیای سرما ایریج دکید ویم ارد خو بستین حتی دایکا ورجی ام جی هر ناری وابکن دمی دولت ویتنام حق خواستاندی دایکا خو کیر قم بره زارکی بر بدن خو قم بره کرن آویتن پیشا ده بابا حتی ولات خو چه کرن انشالله سرکتنا ولات ما گوتنه گیا سروکی ما هیا کنگی ام رابن ام ولات خو چه که دمی ملت رابه بی شابه قافو که گلاسل بر خو بینه هنگی ام ولات خو پاقش کرد انشالله اف دوره هنی سرمده هاتیه امی ولات خو پاقش کن دجمن جی درینن سرکتنا حوالا بی و حمی گوری وبن فدایی وبن کرمن ويا باكي الهجمات الهجمات الداخلية الداخلية والخارجية والخارجية بشكل شرعي بشكل شرعي وعلى أساس وعلى أساس النظام الداخلي النظام الداخلي ليبقى ليبقى. لا بلا يا سيدو يا بلا بعد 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 بعد.